السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مجددا على قناتي كومونيكي لو فرونسي. سيكون درسنا اليوم على l'imparfait de l'indicatif، يعني الماضي المستمر أو الماضي الناقص باللغة العربية. إذن تابعوا معي حتى النهاية. L'imparfait, c'est un temps simple, exprimant notamment qu'une action s'est déroulée ou répétée pendant une certaine période dans un passé réel ou imaginaire. هو يدل على حدث وقع في الماضي واستمر مدة طويلة. Alors, بالنسبة للرègle أو القاعدة. Donc, les terminaisons sont les mêmes pour tous les verbes sans exception. جميع الفيربات اللي عندنا سواء دو بروميي او بيان دو دوزيام او بيان دو تروازيام، هاد النهايات كنستعملو فيهم كاملين اللي هي ا اي اس، ا اي اس، ا اي تي، اي او ان اس، اي او زد، ا اي او ان تي. Alors, on forme l'imparfait à partir du radical de la première personne du pluriel de l'indicatif présent auquel on ajoute la terminaison. باش كنصرف un verbe يعني في l'imparfait كنصرفو في la première personne de pluriel nous le présent. شنو كندير؟ كناخد هذاك الغاديكال يعني الجذع، كناخد لو غاديكال هو اللي كنكتبو وكنضيف له لي تيرمينيزون اللي قلنا دابا. أول حاجة غادي نصرفو le verbe avoir et le verbe être à l'imparfait. Alors pour être, on dit j'étais, tu étais, il était, nous étions, vous étiez, ils étaient. D'accord? Pour avoir, j'avais, tu avais, il avait, nous avions, vous aviez, ils avaient. Alors, je, à la fin du verbe, on ajoute AIS. Tu, à la fin du verbe, on ajoute AIS. Il, on ajoute AIT. Nous, on ajoute IONS. Vous, on ajoute IEZ. Il, on ajoute AIONT. بالنسبه لا كونجيغيزون دي فيرب دو بروميي جروب هو الطريقه ديالو ساهله. شنو كندير؟ كنمسح او ار، كنمسحها وكنضيف لي تيرمينيزون ديال لامبارفي. ساهل، كنحتفظ بلو غاديكال داكوغ وكنزيد لي تيرمينيزون. غادي ناخذ لو فيرب بارلي كوم ان اكزامبل. الوغ جو بارل، راني مسحت او ار، جي افاسي او ار اي جي اجوتي ا اي اس. داكوغ، جو بارلي ا اي اس، tu parlais AIS, il parlait AIT, nous parlions IONS, vous parliez IEZ, il parlait AIONT. D'accord? J'ai effacé OR et j'ai ajouté les terminaisons. Le verbe de premier groupe est très simple. Pour le verbe de deuxième groupe غادي ناخذ le verbe finir comme un exemple. d'accord. شنو هي الطريقه اللي غادي ندير لهاد le deuxième groupe؟ غادي نصرفو في le première personne du pluriel في le présent. par exemple finir on dit nous finissons. d'accord. غادي ناخذ finis، غادي نمسح هذيك ons. d'accord. وغادي نزيد لي terminaisons ديال l'imparfait. حتى هو راه بسيط مفهوم. كنصرفو في le première personne du pluriel وكناخذ داك لو راديكال وكنمسح ons وكنزيد لي terminaisons ديال l'imparfait. Alors, je finissais, 2S AIS. Tu finissais, 2S AIS. Il finissait, 2S AIT. Nous finissions, 2S IONS. Vous finissiez, 2S IOZ. Il finissait, AIONT. داكور. الطريقه ديالو حتى هو سهله. كنصرفو في لو بروميير بيرسون دي بلوريال، كناخذ هذاك لو راديكال وكنزيد لي تيرمينيزون دو لامبارفي.
pour les verbes de troisième groupe هو عنده بزاف ديال الانواع النهايه الاخير ديال لي فيرب عنده بزاف كاين اللي كيب ار او كاين لي اي ار بحال بارتير كاين بزاف كاين وا بحال فوار ريسوفوار داكور غادي ناخذ لو فيرب بروندر كوم ان اكزامبل دونك شنو الطريقه ديالو حتى هو غادي نصرفو في لو بروميير بيرسون دي بلوريال دو بريزون بروندر كنقول نو برونون داكور برونون غادي ناخذ برون وغادي نمسح او ان اس وغادي نزيد لا تيرمينيزون دو لامبارفي d'accord alors je prenais AIS tu prenais AIS il prenait AIT nous prenions IONS vous preniez IOZ il prenait AIONT d'accord حتى هو راه ساهل يعني كنصرفو في لو بروميير بيرسون دي بلوريال او بريزون كناخذ لو راديكال وكنمسح هذيك او ان اس وكنزيد ou bien on ajoute la terminaison ديال l'imparfait. دونك كاينه واحد لا remarque اللي très important مهمه بزاف واحد الملاحظه il faut faire attention à l'orthographe de certains verbes عندنا واحد لي verbe par exemple اللي كيتلاو بالجي او ار كوم لو verbe manger alors في l'imparfait غادي نقول جو مونجي غادي نزيد او اي اس علاش باش ما تقراش كاع الا ما زدتش او غادي تقرا جو مونغي داكور alors on ajoute او نزيدها في جو وفي تي في il وفي il avec s لحقاش نو او فو كنقول مونجيون كاينه اي نو مونجيون فو مونجي ولكن في جو تي il و il avec s غادي نزيد او باش تنطق جي داكور نوع ثاني كاين لي فيرب اللي عندهم سي او ار على فان يعني خصني ضروري كندير ديك سي سي دي في جو في تي في il وفي il avec s باش غتقرا سي ما تقراش كا جو لونسي داكور جو لونسي tu لونسي il لونسي il لونسي اما في نو وفي فو لا انا راه كاينه سي اي او ان اس و بيان سي اي او زد دونك كندير ديك سي سي دي داكور وكاين troisième cas les verbes اللي عندهم اي او ار par exemple le verbe crier في نو و في فو غادي نخلي ديك الاي الاصليه وغادي نزيد الاي ديال لامبارفي ماشي نقول راه كاينه الاي ما غاديش نزيدها نو غادي نزيدهم بجوج كريون فو كريي داكور اي او ان اس اي او زد داكور اذا وصلت دابا للنهايه ديال الدرس ديالنا اللي كان حول لامبارفي دو لانديكاتيف يعني الماضي المستمر او الماضي الناقص نتمنى ان شاء الله تكونوا استفدتوا من طريقه الشرح ديالي ما تنساوش تشاركوا في القناه ديالي باش تدعموني ان شاء الله وندير لكم الجديد والى اللقاء في درس جديد بحول الله.